مقابلو تمام مزي وارو مقابلو، پهلوان غلام نبي شيدي ۽ جان محمد بلوچ مل پوئين مقابلو سخت زبردست مقابلو آ شيدي ۽ بلوچ. شيدي ۽ بلوچ جو مقابلو آ زبردست مقابلو آ مزي وارو مقابلو آ هيڏا ٽريڪٽر ۽ سائين اياز شاهه به ميدان ۾ موجود آهن. هاء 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 شيدي. شيم خان پٺاڻ ميدان تي موجود آهن. 5000 رپيا انعام، 5200 رپيا انعام صدام شيدي ۽ سيد اياز علي شاهه تي ٽن ٽناٽن مقابلو لڳو پيو آهي، دلچسپ مقابلو لڳو پيو آهي، ملهه پويان مقابلو سخت آهي. علي اسپر ٽي وي ڏسجان. الله باقاعدي ٽيڪٽر جا ٻئي ٽائر بسٽ. هاڻ خبر پوندي ته مقابلو ڇا آهي. ڀلا ڀلا ملهه چڙهيا ايڏا شيدي ۽ پٺاڻ. قسم آ خدا ٻئي ڪنهن به تعريف جا محتاج نه آهن. شيدي شيدي آ ته لالو لالو آ. ملون هاڻ ڀليون نه، مقابلو هاڻي ٿيندو. ملاکڙو ڪير نه ڀڃي اوهان کي قسم آ. باقي شيدي آئون ته لوڙي ويوس. ٻيلي هاڻ آئون لوڙي ويو آهيان مون ۾ به ڪجهه نهاريو. ايڏا آرمي وارا ٻار اوهين به ڪجهه نه ڪجهه ڏيو بابا 5000 ويا هلا ڪيڏانهن ويندو هوس. شيدي جو قدر ڪيو شيدي کي انعام هوشيار ٿي غلام نبي توکي جا احسان هالي پوٽو سلام ڪوٽاڻو توکي ياد ٿو ڪري جو غلام نبي کي چئو چار اکيون ڪري مل وڙهي واه غلام نبي شيدي واه پٺاڻ واه واه غلام نبي شيدي واه پٺاڻ واه چاچا احسان هالي پوٽو توکي ياد ٿو ڪري چلو غلام نبي مل ڪري پيو هوشيار ٿي. غلام نبي شيدي لالو علي پٺاڻ ڀلو پهلوان آ لالي جي جيتري تعريف ڪريون اوتري گهٽ آ لالو تمام هڪڙي سٺي شخصيت جو مالڪ آ لکيو پڙهيو پهلوان آ ۽ پنهنجي عمر ۾ وڏا مقابلا ڪيا. واه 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 لڳي تاڙي لڳي تاڙي خدا جو قسم زور به لڳن مڻ زور جا به لڳن چريا لالي ۾ سائين وڏو زور آ لالي کي الله حياتي ڏي. پر اڃا هي انهي عمر ڪونهي ئي ڪو وقت ايندو ته هي وڏو پهلوان ٿيندو. واه ري لالا تنهنجا وارا واه. لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ڀلي جوڙي خدا جو قسم ڇڏائي غلام نبي پنهنجو دعا ڪر. خدا بخش بجير جيڪو ڇاڇري ۾ رهي ٿو سائين تولاء سلام ٿو موڪلي. خدا بخش بجير چئي ٿو ته غلام نبي شيدي ٻئي ڀلا پهلوان آهيو ۽ ملهه ڪري ڏيکاريو جيڪو لڏي سو ٻڏي. ها ۽ محترم جناب اسين ڀاء ڊاڪٽر سڪندر شوريا تمام ٿورائتا آهيون اهو اسان تي مهربان آ ڏک سک جو ساٿي آ ۽ ڀاء محترم جناب ۽ ڊاڪٽر شفيع شورو جيڪو مڪلي رهي ٿو انهي وڏيون مهربانيون اهو تمام اسان تي مهربان آ انهي وڏي ٿورا قرب هٿ ڀڄيا غلام نبي شيدي ۽ لالو علي پٺاڻ شورن جون وڏيون مهربانيون ڀاء اعجاز شوري جون وڏيون مهربانيون قرب ٿورا جيڪو ڪري چڙهي انعام ڏيندو آ واه ري گلان به گلان ري پٺاڻ ۾ زور آ لالي ۾ زور آ وئي رو ادا وئي رو مهربانيون مهربانيون سڀني دوستن جو هوشيار ٿي گلان به ايتري ته هالي پوٽو ۾ توکي سڏ ڪري چلو هوشيار ٿي شيدي. مهربانيون ڀاء شريف رودراني جيڪو سعودي ۾ رهي ٿو ان جي وڏيون مهربانيون اهو اسان سان پرپٺ محبت ڪري ٿو واه واه شيدي واه واه شيدي تنهنجي اندريون واه ري شيدي تنهنجي اندريون واه لالا تنهنجا بچڻ خدا جو قسم لالا کي الله حياتي ڏي باقي سائين جاٺو جهڙو ٿڙ ۾ لڳي ويو وڃ واه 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 ري پاڻي پاڻي پا خالي ڪر خالي ڪر خالي ڪر خالي ڪر خالي ڪر دوستو هوشيار ٿي غلام نبي توکي نوي شورو ياد پيو ڪري حيدرآباد کان هوشيار ٿي ۽ سڀن پهلوانان ڊاڪٽر سڪندر شورو سلام موڪليان ڀاء نويد شوري ڊاڪٽر شفيع شوري ۽ ڀاء چاچا احسان هالي پوٽو ڀاء خدا بخش بجير سڀن دوست جيڪو ٻاهر رهن ٿا انهن سلام پهلوانان موڪليان سڀن پهلوانان سڀن دوستن جون مهربانيون. قرب ۽ گلان ۾ هوشيار ٿي. اها ملهه راند آساني سان وڏي ماڻهو محبت ڪن ٿا جيڪا سعودي، دبئي ۽ ٿر ۾ ماڻهو رهن ٿا سلام ڪوٽ ۾ مٺي ۾ بلڪه ڪراچي، حيدرآباد، لنڊن، روس، چئنا ۾ ماڻهو رهن ٿا ته به اسان کي محبت سان ڀائيندا وڏيون عزتون ڏيندا هوشيار ٿي هوشيار ٿي واهه ڙي پٺاڻ تنهنجا بچڻ. واه ڙي پٺاڻ تنهنجا بچڻ واه ڙي گلاني بشيدي تنهنجا جاٺا واه ڙي لالا واه لالا سائين لالا واه ڪري لالا ۾ زور هاء.